C'est sans aucun doute le pire zoo de la planète. Pourquoi on vous montre les images? Pour qu'il ferme ses portes à jamais. Le parc animalier de Surabaya, situé dans l'est de l'île de Java, en Indonésie, est le plus important du pays selon les critiques et les analystes. Rien qu'en 2013, 43 animaux sont morts dans ce zoo. Le budget de cet établissement est nettement insuffisant et les employés sont soupçonnés de participer au commerce illégal d'animaux. Il arrive régulièrement que des animaux meurent dans d'atroces souffrances, comme cette girafe décédée en 2013 avec 20 kilos de déchets plastiques découverts dans son ventre. Elle se nourrissait de ce que jetaient les visiteurs. Négligence, mauvais traitement, les associations de défense des animaux accusent le zoo de tout. L'entrée payante dérisoire fixée à 2 dollars n'offre aux visiteurs que des visions d'atrocités, sans pour autant faire entrer assez d'argent pour maintenir les animaux en bonne santé et surtout en vie. Il existe actuellement 2 pétitions visant à fermer ce zoo de la honte. Il y a 2 ans, déjà ce zoo défrayait la chronique en Indonésie suite à la découverte de taux de mortalité des animaux, 25 animaux par mois sur les 4000 hébergés, pratiquement tous de manière prématurée. Suite à ce scandale, un gardien de zoo expérimenté a été mis en place, ce qui a permis de faire tomber le nombre de décès à 15 par mois. Mais aujourd'hui, le zoo est considéré comme étant à l'abandon. Vous allez suivre maintenant un commentaire qui vous explique tout ce qui a rapport avec la sauvegarde de notre environnement. Le Gigantopithèque, un singe géant aux allures de King Kong, a disparu de la surface de la Terre il y a 1 million d'années en raison de son incapacité à s'adapter aux changements environnementaux selon des scientifiques. Mesurant 2 à 3 mètres de haut pour 200 à 500 kilos, il restera sûrement le plus grand singe de l'histoire de la planète. Cependant, il est difficile de se prononcer de façon certaine sur sa taille et sa masse, puisque jusqu'à maintenant, tout ce que nous avons de lui sont des fragments de mâchoire et des dents. Mais ces éléments dépassent en taille ce que nous voyons chez les anthropoïdes actuels. Jusqu'à maintenant, on a trouvé des restes dans le sud de la Chine, dans le nord de l'Inde du Nord et aussi au Pakistan. On suppose qu'il se nourrissait de bambou, puisqu'on a trouvé certains fossiles à proximité de pandas fossiles, ce qui laisse croire à la présence de grandes étendues de bambou. D'ailleurs, les dents de grande taille et les puissantes mâchoires étaient faites pour broyer une nourriture végétale coriace. Le plus proche parent de Gigantopithecus était probablement le Civapithèque, beaucoup plus petit, en Europe du Sud-Est, en Asie et en Afrique. Le plus proche parent encore vivant aujourd'hui est l'ourang-outan. Cependant, certains indices désigneraient plutôt le gorille. En raison de sa taille, le Gigantopithèque avait sûrement besoin d'une grande quantité de nourriture, a estimé le chercheur Hervé Boschrans. Or, au Pléistocène, beaucoup de zones boisées se sont transformées en savanes herbeuses, fournissant une alimentation insuffisante pour le singe géant.
Les océans et les mers abordent d'espèces et de non-invertébrés qui diffèrent dans leur forme et leur volume et qui varient aussi entre le volume microscopique et autres. وكان المشروع الحقيقه بيتطلب ان اللي بديله حاجه دي لازم يكون مشارك معايا. يعني ايه؟ انا بديها له وهو بيدفع جزء من التكلفه. لما جينا عرضنا عليهم لقينا ان الناس اللي احنا اخترناهم ناس معدومه، ما عندهاش حتى ال 15% اللي المفروض المشروع ياخدهم ويديهم هم يمول ب 85، حتى ال 15% لانها مش موجوده. يعني انا كنت مجبر ان الاتحاد الاوروبي احد الشروط بتاعته انها منح مشروطه، منح مشروطه ان المزارع لازم يساهم، حتى اللي طور ريه انا بدفعه 20%. يعني الفدان بيتكلف 10,000 بقول له انا هدفع لك 8، هو لازم يدفع 2000. فالفلاح ممكن يدفع، انما الست اللي ما عندهاش حاجه خالص. مصر الخير الحقيقه مشكوره، يعني رحنا لهم وابدوا استعدادهم وراحوا مسددين عن السيدات، طبعا معظمهم سيدات. احنا وزعنا يمكن على 200 يمكن 300 عيله في بني مزار. ولو احنا النهارده بنقيم هذا المشروع ما شاء الله، يعني الناس حياتها اتغيرت تماما، بقى عندهم دخل ثابت، بقاش محتاجين، ويعني والحمد لله. طبعا احنا بنتابعهم عشان الاشراف، انما دلوقتي احنا خلاص احنا اطمنا ان هم بقوا كويسين. الحاجه الثالثه ان احنا عملنا مراكز تسويق. بقينا نقول لهم طيب احنا اللي عنده منتج احنا هنجيب لك اللي يشتري منك على طول، مفيش داعي للوسيط. اخر جزء وهو الجزء الممتاز جدا، ان انا طبعا هسيب الكلام ده، ما انا لازم ادرب. يعني انا مش ممكن اسيب ري واسيب انتاج حيواني واسيب الكلام ده من غير ما ادرب. بدانا ندرب الناس ولاد المزارعين. وبعدين الجديد بقى ان انا لقيت ان طلبه دبلوم الزراعه الثانوي، المدارس الثانويه، وهي تفتقر للخبره الفنيه برغم ان هم المفروض يطلعوا فنيين. احنا النهارده دربناهم النهارده، وخاصه شعبه الاستصلاح دربناها النهارده كيف يتعامل مع 1.5 فدان، لان هم ده الشباب اللي الدوله هتديله الارض عشان يزرعها. انا لو وديته من غير ما يكون متعلم كويس جدا اعتقد هيبقى في عندي مشكله. انا مش عايز انقل تكنولوجيا الوادي القديمه انقلها في الارض الجديده. دربناهم ازاي على طرق الري، ازاي الاستصلاح، ازاي الميكنه، هم ده. واحنا دربنا يمكن مدرستين، طلبه بني مزار دول حوالي 120 طالب، وطلبه المنيا نفسها حوالي 120 240. طلب مننا حاجه جميله جدا، ان حتى شعبه التصنيع لما شافوا المعمل اللي انا اتكلمت عنه شويه قالوا احنا عايزين، فخدوا الاولاد دربوهم على ازاي يجمع لبن، ازاي يصنع، لان احنا بنجمع وجزء من اللبن ده بنصنعه بيه يعني زبادي وجبن.
بدات الطلبه شغلناها في هذا المعمل. وده شيء الحقيقه جاب، انا بعتبر ان اهم جزء في اللي طلع منا من المشروع ده ان انا ضرب الاولاد دول واخليهم بايديهم. احنا حتى كنا بنسيبهم طول اليوم مع المشرفين، هم ينتج ويشوف الزبادي اللي انتجه واللبن والجبن، كل حاجه انتجناها، وفي الاخر الواد اتمرن. انا شايف ان التنميه البشريه ده يعني الزراعه المستدامه زي ما بيقولوا من احد بنودها ليست يعني زراعه ليست الميه والارض. لو انا عندي ميه وارض وعندي فلوس وما عنديش موارد بشريه، ما عنديش بشر، اعتقد ان انا ما تكملش الصوره. وهنا اقصد البشر منين عشان بس الناس تبقى فاهمه. المواد البشريه تبدا من الخبير والعالم لحد المزارع. كل دول يعني المهندس مطلوب، الفني مطلوب، المزارع مطلوب، كل دول مع بعضهم هم دول اللي يعملوا تنميه مستدامه. Le rôle de l'agronomie en tant que point de relais entre les différentes applications du génie technologique se distingue comme un outil effectif pour chaque produit agricole. Son effet se manifeste également sur les facteurs de production, à savoir sur le paysan, le sol, l'eau et sur les plantes et les animaux. Il se traduit aussi sur les ressources matérielles et écologiques adjacentes ainsi que le mode de leur gestion. Tout ce qui précède est effectué dans le but d'un usage exemplaire des ressources de production et redoubler le taux de rendement. انا في سنه رابعه السنه دي. احنا كان في ناس بالنسبه يعني القسم هندسه زراعيه وكده، في ناس كتير مش عارفه اصلا يعني ايه هندسه زراعيه. فكنت حابب اعرف يعني ايه هندسه زراعيه. في الاول الهندسه الزراعيه هي قسم جوه كليه زراعه بس المتخصص بعلم رياضه بس، تمام. فكل الطلبه اللي بتخشوا بتبقى طلبه علم رياضه. القسم بيتكون جواه بيتفرع لثلاث اقسام، ثلاث تخصصات. اول تخصص الميكنه الزراعيه. الميكنه الزراعيه ده كل اللي بيبقى متخصص فيه اللي هو اي حاجه تخص عمليات الميكنه الزراعيه في الزراعه. الجرارات، المحاريت، الالات الحرث، السطرات، سطرات البذور، كل الالات الزراعيه هو القسم بيبقى مخصصه من ناحيه الميكنه بتاعته والصيانه وهكذا. تاني قسم تخصص تاني يعني تخصص الري والصرف. تخصص الري والصرف ده بيبقى مسؤول عن شبكات الري في الأراضي الزراعية أو شبكات الري في مجال اللاندسكيب، تمام. والصرف برضو اللي هي شبكات الصرف اللي هي بتبقى لو هنعمل صرف للملاعب أو صرف للأراضي الزراعية وخلافه. تخصص الري والصرف أكثر توسع لأنه بيبقى ليه كذا مجال، يعني مش مرتبط بالزراعه بس، مش بيرتبط بالاراضي الزراعيه او المزارع بس، لا بيرتبط اكتر باللاندسكيب والقرى السياحيه وهكذا. كل القرى السياحيه بيبقى كل القرى مبنيه على شبكه ري للجاردنز بتاعتها وهكذا. تالت تخصص معانا اللي هو تخصص هندسه الحيويه. الهندسه الحيويه ده بيبقى تخصص ملم اكتر العملية الصناعية، يعني اللي هو مهندسين الجودة في شركات الألبان، شركات العصائر اللي هي بتبقى محتاجة مهندسين جودة من تخصص الهندسة الحيوية.
بالنسبه بقى احنا كطلبه في سنه رابعه، كل لما الطالب بيبدا من اولى بيبدا اول حاجه بيبقى بيدرس المواد بتاعته. يبقى اول سنه دي عندنا زي جنرال، يعني زي اعدادي كده في هندسه. جنرال بيدرس كل حاجه، بندرس رياضه، بندرس فيزياء وكيمياء، وبندرس تفاضل، وبندرس مقدمه في الهندسه الزراعيه بتعرفنا يعني اوب جنرال كده عن القسم كله بيتكلم عن ايه وتخصصاته. بيبتدي بقى عندنا من سنه تانية بنبدا التخصص. بنفيد التنميه الزراعيه بان احنا عندنا ممكن من خلال مثلا تخصص الري والصرف ان احنا ممكن نوفر ميه، يعني ان الميه احنا نعمل زي مثلا شبكات صرف. احنا عندنا في السنه اللي فاتت طلبه زمايلنا كانوا عاملين مشروع اسمه اوبو بيكنيك، اللي هو مشروع بيخص اللي هو الزراعه المائيه. يعني انا ممكن من خلال الميه اعمل زي شبكه او حوض سمك. الحوض السمك ده الميه اللي هي تعتبر ميه صرف فيه، اللي هو الميه المستخدمه بتاعت السمك، ننزلها نستخدمها كمياه ري مثلا لمسطح. ممكن برضو ان احنا اي ميه صرف ممكن نعمل لها معالجه ونستخدمها برضو في الاراضي الزراعيه. فدي من ناحيه ان احنا عندنا قدره ان احنا نعالج مياه الصرف، فدي بتخلينا نقدر نوفر ميه نظيفه كتيره. ان هي مياه الصرف المعالجه نقدر نستخدمها في ري النجيله، ونقدر نستخدمها في مجالات كتير. المجال الميكنه الزراعيه ان انا لو عندي محرات حاره الارض، لو انا فدان ارض بآلة حرث يدويه، ده هيتطلب مني وقت ومجهود وعماله وفلوس اكتر بكتير ان انا اعمل ان انا احرث الارض بآلة حرث اللي هو ايه، اللي هو المكن الانحراث الاوتوماتيك، اللي هو بيبقى المكنه بتوفر لي وقت وتوفر لي مجهود عمال وتوفر لي حاجات كتير. فبرضه المجال او تخصص الميكنه الزراعيه ده برضه بيساعدني في التنميه، ان انا اقدر اخلص اكبر عدد من المطلوب. بوفر بقى اسعار عماله، وبوفر وقت ومجهود كل حاجه. فدي كان حاجات برضو اللي بتساعد.